Takawi kenan. Hah? Oi, takawi kan. Aku kan. Trem. Mana tangis? Anak apa me? Dan naruh berjadid halasan nama ke online. Mewah. وين ودي مروه شقال عم كلها يمتانو جايز خلاص كاس مزاج طيب بسم الله الرحمن الرحيم مو رجال قالوا جايز ايش بقى هذه بنت فورمه هذا اندونيسي ما صورها هذا اندونيسي زين مشكلة وين هذا؟ لا هذا خلاص صارت حبشة زينا هذه الكاسة دي هذه ايوه انت عندك شيء بصير عمري بتيك بسم الله شو نفسك؟ يصورينه عندي يا ريت هذا نبلعبت بالله ما لا تسيد سو ما هي جامعة مسافر يا مالك ياسمين ما تقالوا يسافر هذا بيعش نكيو يدرو تشتي يزاري يقول أقول نيجي يا سامي الجواز وهي سامي لا من تعرف يا هاي ولا نسيم جديد ولا تعب هذا حبيبي من تعرف كنت قلنا من رجال لبوا من الشيء يرجع من عمدا هذا ما لا انت بقول تتجمع يعني هذا كنا نقول كم بسوا يتعلم لنا هذا كنت لا انك تطلعوا نقطة إنه لا جايز أما نشجر عندي متارج ولا مدين جارسنا لما نيوم جايز وقجي أقرأ أيوه ما شاء الله والله سيتم تسلم يدك يا رحمة انتو يبارك يسرعشوا والله يا سبي والله الله ساكننا يا سبي حسبي ولا دشتا آمين ጨምሮ ጨማምሮ آمين አልቀበት እሱ ነው كنا تسريو جوي هذه مطط يا رجل يا مرسى صونا تبع زوي بيزوي የመርሳ ሰው ናት መርሳኔ مرسانات በቻሬ ናት مرسانات በቻሬ ናት ሳንቃ ናት لا إله إلا الله أرازم በዛ በጥቁርها እንዲሁ ስንት ጅል እኮ አለ እናንተ አይ አንድ ጅል አለኝ እያለ ኮረኝ ይሄን ጠራርቂ ሌላ ማቅረብ ጠጋ አዲም አንቺ ሃሮጂ ነሽ እኔ መርሳ ነኝ እኔስ የሰዲያቱ ጎብላላ ሀዘይቱን ዋገር ሀብርቱካን ዋገር ሀሸንኮር ዋገር ጨቆርሳ ሜዲያውን ዳርዳሩን መሌውን ያልፈደው አባለሽ በአባቴ ቆላ በእናቴ ሌጋ አልሙሂም ወላሂ በጣም ነው የሚጥመው አይ በቃቸዋል በላ ነው አልহামዱሊላህ እና ጓደኛዬ እንደዚህ አድርጋ በላይኝ ልጅ አሳዳጊ ናት ልጇም ትደግላት እናቷም ምርም ያርዝምላት ላይ ተጠብቃት ሰቦቿን አደ ይጠብቅላት ክንፋይ እንኳን ያ መሰበቀጣይ ብስ ከምንገናኝ ሰላም አለይኩም ላይ ካርቡ ስኳር ገል እየበላ ነው ቪዲዮውን እንዴት አድርጌ ላቆመው ንሱ